غلام سلطان شاہوانی صاحب، ای اینو ناکام مسٹ۔ ای اینو نا گوازی ءِ کٹفیٹ۔ ای امر گوازی ءِ کٹفیٹ نے پاو۔ ای ہندن سرپند مسوسٹ کہ مولانا مہر اللہ زاہد لالوی ءِ بیرہ ای چاہسٹ۔ ای ہندن سرپند مسوسٹ کہ دا خوار اسے، دا پھل اسے، دا نایاب ءُ موتی سے، ای چاہسنٹ تہ پین کس اتپک تہ۔ ای دادا اسہ گڑاسے آ کس خنسہ بھاز پچ شاغک، بھاز ڈھکک تو ای ڈھکاسٹ تہ۔ اینو ای ہروہ دا بھاز پاش مسنے۔ دادے کل چاہسنے۔ تو ای ناکام مسٹ۔ ولدا تولوک تولوک دا ہم ہیت کنا ذہن ٹی بس کہ دہن تو متو کہ تینٹ تینا موجودگی ٹی تینا دو اٹ جوہر براہوئی تینا نعم البدل ءِ ننے تس۔ ای دا ہم سرپند مسٹ، دا لفظ تو جوہر براہوئی نا لفظ اسے، لیکن لفظ آک کنا خیال اٹ کس ئنا میراث مفسہ۔ گڑا ای انت استعمال کپر تہ کہ جاگہ اس حضرت علامہ محمد عمر دین پوری نا یا حضرت علامہ نور محمد پروانہ نا یا حضرت علامہ جوہر براہوئی نا سحور نا وخت ئنا اسہ دعاس قبول مسنے۔ براہوئی زبان ءِ اللہ پاک مولانا مہر زاہد لالوی ءِ تس۔ تو دا سحور مد ئنا اسہ اللہ آن کروکو دعاس اسک، کس تینا دعا ٹی خواہسس تہ اللہ دا زبان ءِ تس۔ اگر اینو نا ہیت آتے، اینو نا ٹائم ءِ سلطان احمد شاہوانی صاحب ءِ تین تو کنا خیال اٹ بہتر مرو۔ او لفظ آتا خواجہ ءِ، کسر نا چراغ ءِ، ہنینا ایلم ءِ، ہنینا سنگت ءِ، کاروان نا موگیر ءِ، تو کن تو لفظ تو افک۔ خوش مریوہ کہ کنا زیبا غا ایلم گواڑخ آتے دتر نا دیر تروکا ندیم گرگناڑی تولوک۔ اوکان بھاز زیادہ خوش مریوہ کہ ای اسہ فرد اسے آ غائبانہ عاشق مسنے۔ او غائبانہ دا خاطران مطلب وخت اس پارون یا اللہ دا امر ننا دوٹی برو، امر نن دادے خنون۔ او فرد حضرت مولانا حافظ غلام اللہ ءِ، ولدا بالمشافہ مونہ غانے خننگ ٹی it تہ۔ او دا درست دا بندغ آ ای عاشق مسنٹ۔ لیکن خنسہ اسہ بندغ ہندن مریک، انت پارہ، یک طرفہ محبت پارہ، پین انت اس پارہ، ایلو ءِ خبر مفک، ایلو نا محبت مریک۔ تو براہوئی زبان نا او سفیر ءِ، او پاکستان نا کنڈ کنڈ آ براہوئی توار ءِ سر کرینے، زبان ءِ سر کرینے۔ تو او ہم موجود ءِ داڑے۔ اینو نا پروگرام ءِ ای انت اس پاوہ کہ ولدا ایلو براہوئی ای دا کتاب ءِ، مولانا حضرت علامہ مہر اللہ زاہد لالوی نا کتاب ءِ، 1993 نا تسلسل پاوہ، ہرادے حضرت علامہ فقیر محمد خدمت دین آن شروع کرے، اینو آن 900 سال مست، کم و بیش 900 سال مست۔ خدمت دین نا پن اٹ او شروع کرے تہ، تو اینو دا ہمو زمزیر نا کڑیک اینو اسکان ہیسو بسو۔ اللہ گواہ ءِ، دا زبان ءِ، دا ادب ءِ، دا راج ءِ اگر کس مدد کرینے تو اودے مدد کرینے عالم دین، دا زبان ٹی ہیت کروکا عالم۔ دادے کس مدد کتنے۔ تو اینو نا دا اسلامی آ مجلس، اینو براہوئی زبان ٹی ہیت کروکا اسلامی آ دا مجلس اللہ غان ننے اخہ خڑک درو، دادے اللہ چاہک تینٹ۔ یقیناً نن بھاز خڑک ہنون اللہ پاک آن۔ اور ہمدا دا سنگت اس پارے کہ دا ارٹمیکو کتاب ءِ، ای پاوہ دادے نن اولیکو کتاب۔ جوہر براہوئی ءِ نن ڈیر تو مقابلہ، اونا مقابلہ اف۔ نبی نا حمدیہ اولیکو کتاب ءِ۔ تو دا اسہ بھاز بھلو اعزاز ءِ نن کہ دا زبان کے۔ تو دا تسلسل اگر 1993 آن شروع مریک تو مکتبہ درخانی بریک، مکتبہ درخانی 800، 1000 کتاب ننے ایتک۔ دیرو او عالم آک۔ ولدا ہرا وخت آ ہندا ہی گڑاک اسرہ، 1839 ٹی خان مہراب خان اسہ بھاز بھلو سامراج اسے نا سازش نا شکار مریک، ہرادے کہ ای تینا لفظ آتیٹی دا پاوہ کہ آجوئی نا جنگ 1857 ٹی متو، بلکہ 1839 ٹی مس، اور اود خان مہراب خان آن مس۔ مظلومیت نا اسہ داستان اس رقم کرے، فرنگی نا دو آ شہید مس، لیکن اسلام زندہ مریک ہر کربلا آن پد۔ ہندا ہی ڈول اٹ ریشمی رومال تحریک کاٹم ہرفے، داکا جھالاوان آن کاٹم ہرفے۔ نواب خان محمد کون انگا شخصیت، کنے اللہ کمی بیشی معاف کے، 9000 لشکر، نورا مینگل بھاز بھلا پن، قاضی رسول بخش کون انگا پن، سردار نورالدین مینگل کون انگا پن، اور غازی سلیمان گرگناڑی، سردار شہباز خان گرگناڑی کون انگا شخصیت آک اسلام ءِ پروجیکٹ کریر، اسلام نا جنگ ءِ کریر، کہ اولیکو بھلا جنگ ہرادے پہلی جنگ عظیم پارہ، اودے بھاز بھلو جھٹکہ اس رسینگا۔ ننا دا جھالاوان نا حضرت علامہ محمد عمر دین پوری کہ قرآن پاک نا ترجمہ ءِ 1916 ٹی کرے۔ گڑا دا سلسلہ برے مولانا مہر، دا کل سنگت آک ہمر کہ پاریر، مولانا مہر نالوی اس کسر مریک۔ تو اینو نا، ہاں، دا ضرور ارے، دا ضرور ارے۔ ہاں، اللہ نا فیصلہ غاک ءُ۔ دا کتاب نا شوق و ہوس ذوق براہوئی ٹی اسکہ۔ دا کتاب ءِ اگر نوشتہ کرے تو مولانا مہر زاہد نالوی، تو دانا ہوس و شوق ٹی ذوق براہوئی اسکہ۔ ای ہراٹ اینو بھاز، لیکن کنا خیال پک ذوق براہوئی نا روح موجود اس۔ ذوق براہوئی نا روح موجود اسک۔ اور ولدا ہندا یاد ٹی عرض کروٹ کہ اوڑکن نن دعاس ہندنو جوانو کین کل تینا مسلمان تے کہ، بالخصوص ذوق براہوئی کہ۔ ذوق براہوئی بے لوث ہرادے خدمت پارہ گڑا او کرے۔ تحریک آتا گمنام سپاہیک مریرہ، تو ذوق براہوئی بھی دا تحریک نا گمنام سپاہی اس۔ ہمو سپاہی کہ جھالاوان، ساراوان، سندھ اسکا کئی بندغ آتے کتاب آتا مصنف کرے، لکھا تس تا تینا، ہندن کہ اینو دا ننا ہنینا ایلم انت سمجھاک کہ دا سرپند مروفس، کل سمجھار کہ بھئی دا شاعری دن نا اسرہ نا گڑاس۔ تو ذوق براہوئی نا بھی رند آک ہندن خننگرہ۔ ہاں، لفظ آک بھازو، ہیت آتے تسلسل افک۔ اور سلطان شاہوانی صاحب تولوک ءِ، ای داسہ تولوک، ہیت آک مزہ تو کپسہ۔ اور نما شاعریک خاص کر خلیل تاوان صاحب، شاہین صاحب، دا ورنا تا شاعریک داسہ ہندن اریر۔ اگر گڑاس نن لکھاسن تو مسہ پورا مسہ پوش کرین ڈھکان سر۔ انتکہ نن تینا مزہ ءِ خراب کین، نن تینا یا نما بننگ نا مزہ ءِ خراب کین۔ ماشاءاللہ، بھاز خوشی مس۔ براہوئی اکیڈمی نا طرف آن مبارکباد ایتیوہ۔ براہوئی اکیڈمی کہ بختاوری اس دا کتاب نا چھاپ مننگ۔ ولدا ایلو دادے کہ سنگت آک میسج تسو، ای دا پاوہ کہ بس دیوال آتے بٹوئی۔ انت پارہ، مری تے خڑکی ٹی ہتوئی، زبان و ادب نا خدمت ءِ کروئی۔ دا ضرور بزرگ آتا دعاکو۔ ای نمے ایمانداری اٹ پاوہ کہ براہوئی زبان ادب ءِ اخس کہ عالم آک فائدہ تسر۔ حضرت مولانا عبدالغفور حیدری اسمبلی ٹی براہوئی ٹی ہیت کرے، اٹوار ہیت کرے۔ ایہن حضرت مولانا فیض محمد بھاز دا زبان کہ جوان ہیت کیک، جوان کاریم کیک۔ تو خضدار نا پروگرام آک اریر، زیدی نا پروگرام آک اریر، نمے کل ءِ دعوت ارے، اوٹی شرکت کہ بریرے، بھاز تکلیف مریرے، بریرے۔ داسہ ای اینو اسہ ناانصافی اس کریٹ، سلطان صاحب نا بھلو ٹائم اس ہلکوٹ، ای پر ٹائم ءِ تیوہ، لیکن ٹائم ءِ ای چھٹفیٹ، بس خن داڑے مولانا مہر زاہد نالوی صاحب لفظ آک پورا متوس۔ نمے بھاز مبارک مرے، بیرہ نمے مف، کنے مبارک مرے، براہوئی زبان ءِ مبارک مرے، براہوئی ادیب آتے مبارک مرے، ننے کل ءِ مبارک مرے۔ دا کتاب نن کہ کل ءِ کہ اسہ بختاوری سے۔ السلام علیکم۔